خضدار ءَ زالبولے مبینہ آوار جنگ ءِ ہلاپ کہول ءِ مردماں گوستگیں روچ ءَ چہ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی نندانک برجاہ داشتگ۔ چریشی ءِ سبب ءَ مسافر جیڑہانی آماچ اَنت۔ شہزاد سٹی ءَ چہ زالبول ءِ آوار جنگ ءِ ہلاپ گوستگیں روچ ءَ سہب ءِ 8 ءَ بگر نندانک برجاہ بیتگ، چریشی ءِ سبب ءَ دگ بلاک بوتگ ءُ گاڑیانی مزنیں قطار لگتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ صوبائی اسمبلی ءِ باسک ظفر علی آغا ءَ ایوان ءَ قرارداد پیش کتگ کہ ضلع پشین ءَ ودی بوتگیں منشیات ءِ شپکی ءَ روچ پہ روچ گیشی بوہان اِنت۔ چرشی ءَ ایوان ءَ چہ سفارش کنیں کہ منشیات ءَ ہواریں مردمانی علاج ءِ واستہ سینٹر جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مولانا ہدایت الرحمان رکن صوبائی اسمبلی ءَ توجہ دلاؤ نوٹس پیش کنان ءَ گوشتگ کہ گوادر ءَ ہار ءَ چہ اثرمندان حکومت ءَ چے کمک کتگ، آئی ءِ تفصیلات مارا دیگ بہ باں۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ بلوچستان اسمبلی ءَ گوادر ءِ جاورحال ءِ سرا تشویش درشان کنان ءَ گوشتگ کہ گوادر ءَ زمین ءِ چیر ءَ چہ آپ درآہگ ءِ ہترہ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ انوں گوادر ءَ موسمی بدلی ءِ اثرات درائیں شہر ءَ چہ گیش محسوس بوگ ءَ اِنت۔ ڈاکٹر عبدالمالک ءَ لوٹ کتگ کہ اے جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ زانتکارانی یک ہاسیں ٹیمے جوڑ کنگ بہ بیت۔ خضدار ءَ سلاہ بندیں مردماں تعمیراتی کمپنی ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ درستیں مشینری آس جنگ بوتگ۔ بنشون ءِ ردا خضدار ءِ دمگ گریشہ جارجی ءَ تعمیراتی کمپنی ءِ سرا سلاہ بندیں مردمانی ارش ءِ سبب ءَ درستیں مشینری، ٹریکٹرز ءُ ایکسکیویٹرز تباہ بیتگ اَنت۔ ارش کنوک ہما موہ ءَ تتکگ فرار بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں مروچی موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت، چشکہ کوہانی سرا گیش سارتی ءِ گمان اِنت۔ مغربی ضلعاں جمبریگ اَنت۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں روچ ءَ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -6، گوادر ءَ 10، کلات ءَ -6، تربت ءَ 9، سبی ءُ نوکنڈی ءَ 6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ پیر محمد دگ ءَ تیرگواری ءَ چہ مردمے بیران بیتگ۔ بنشون ءِ ردا صوبائی دارالحکومت کوئٹہ ءَ ناشناسیں موٹر سائیکل سواراں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ 55 سالیں مردمے بیران بیتگ، چوشکہ اے ویل ءَ پد ملزم تتکگ اَنت۔ جون سول اسپتال کوئٹہ ءَ برگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مینا مجید بلوچ ءَ پوائنٹ آف آرڈر ءِ سرا وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ، نصیر آباد ڈویژن ءِ ایوک ءَ یک یونیورسٹی یے، یونیورسٹی برانچز ءِ اسٹاف کانٹریکٹ ءِ سرا تعینات اَنت، اسٹوڈنٹس ءِ ٹرانسپورٹ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت ءُ بس دیگ بہ بیاں۔ کوئٹہ ءِ دمگ رئیسانی روڈ ءَ موٹر سائیکل سوارے تیرگواری کتگ۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءِ آسر ءَ مردم بیران بیتگ۔ بیران بیتگیں مردک ءِ پجار گل احمد ءِ نام ءَ چہ بیتگ۔ جون اسپتال ءَ برگ بیتگ۔ ملزمانی شوہاز برجاہ اِنت۔ بیران بوتگیں مردک ءِ کہول ءَ جون سول اسپتال ءِ دیما ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ کوئٹہ شہر ءُ آئی ءِ کش ءُ گورا ٹارگٹ کلنگ ءِ ویلاں گیشی بوان اِنت۔ ہدا جیل روڈ، رئیسانی روڈ، پیر محمد روڈ ءُ ایدگہ جتائیں دمگاں تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ گوستگیں دو ہفتگانی تہا ٹارگٹ کلنگ ءُ تیرگواری ءِ ویلاں گیشی بیتگ۔ شہر ءِ گیشتریں دمگاں پولیس ءُ ایگل اسکواڈ گشت نہ بوگ ءِ برابر اِنت۔ میان استمانی ریٹنگ ایجنسی فچ ءِ گوشگ اِنت کہ پاکستان ءَ معاشی مھکمی ءِ بحالی ءِ سرا کار بوگ ءَ اِنت۔ فچ ءَ وتی رپورٹ ءَ گوشتگ، پاکستان ءِ ساختی اصلاحات وائیں پروفائل ءِ واستہ اہم اِنت۔ مشکل اصلاحات ءِ سرا دیمروی، I am F ءِ جائزہ، دو نیمگی اور کثیر جہتی فائنینسنگ ءِ واستہ کلیدی اِنت۔ پاک بحریہ ءِ چیر دستی ءَ نومی کثیر القومی بحری مشق امن ءِ بندات کنگ بیتگ۔ ربالکار پاک بحریہ ءِ ردا 11 فروری ءَ داں برجاہ بیوکیں مشقانی تہا 60 ءَ چہ گیش ملک بہر زرتگ۔ مشق امن 2025 ءَ ہم اولی رندا امن گپ ءُ تران ءِ بندات کنگ بیگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءُ آرمی ایکٹ ءِ ترامیم کیس ءَ بانی پی ٹی I درخواست ءِ سرا جتگیں اعتراض کالعدم قرار داتگ۔ کیس جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ پنچ باسکیں آئینی بینچ ءَ گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ درخواست قابل سماعت بوگ ءِ سرا دلائل لوٹ کتگ۔ آئینی بینچ ءَ گوشتگ، ساری ءَ ہائی کورٹ ءَ چہ پرچا رجوع نہ کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءَ مثبت رجحان گندگ بیتگ۔ بازار ہتسا 100 انڈیکس ءَ 435 پوائنٹ گیشی، گیشی ءَ پد 100 انڈیکس 110,736 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ خیبر پختونخوا ءِ ضلع شمالی وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءَ کاروائی کنان ءَ 12 خارجی ناشرکار جنگ بیتگ، چوشکہ دو نیمگی تیرگواری ءَ چہ لانس نائیک محمد ابراہیم شہید۔ I S P R ءِ ردا 5 ءُ 6 فروری ءِ نیامی شپ ءَ سیکیورٹی فورسز ءَ شمالی وزیرستان ءِ ضلع حسن خیل ءِ دمگ ءَ خوارج ءِ موجودگی ءِ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ حسن خیل، ضلع شمالی وزیرستان ءَ فتنہ الخوارج ءِ ناشرکاری ءِ ہلاپ سوبمندیں کاروائی ءِ سرا سیکیورٹی فورسز توسیپ کتا۔ مزن وزیر شہباز شریف ءَ آپریشن ءَ 12 خوارج ناشرکار ہلاک کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ مزن وزیر ءَ ناشرکارانی بہادری ءَ چہ مقابلہ کنان ءَ جام شہادت نوش کنوکیں پاک فوج ءِ لانس نائیک محمد ابراہیم ءَ خراج عقیدت پیش کتا۔ اینکرز ایسوسی ایشن ءَ پیکا ایکٹ ءِ ترمیم اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتا۔ پیکا ایکٹ ءِ ترمیم ءِ ہلاپ سینئر اینکر پرسن حامد میر، نسیم زہرا، عدنان حیدر ءُ امیر عباس ءَ درخواست دائر کتگ۔ درخواست صدر اسلام آباد ہائی کورٹ بار ریاست علی آزاد ءُ عمران شفیق ایڈوکیٹ ءِ وسیلہ ءَ جم کنگ بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک بوگ ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی گوستگیں 24 کلاک ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 12 ءَ بگر 14 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔